خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارغا قارشى يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرىنى يوشۇرۇش ۋە ئاقلاشقا دائىر تەشۋىقاتلىرىدا ئىسلام ئەللىرىنى نۇقتىلىق نىشان قىلغانلىقى مەلۇم بولماقتا. خىتاينىڭ تەڭرىتاغ تورىدىن بېرىلگەن خەۋەردىن مەلۇم بولۇشىچە، ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ سېكرېتارى ما شۇڭرۇي 27-مارت كۈنى ئۈرۈمچىدە بىر قىسىم ئەرەب دۆلەتلىرىنىڭ سىياسىي پارتىيەلەر كادىرلار تەكشۈرۈش ئۆمىكى ۋەكىللىرىنى كۈتۈۋالغان. مەلۇم بولۇشىچە، بۇ ئۆمەكتە ئىراق، ماۋرىتانىيە، ئىئوردانىيە، پەلەستىن، ماراكەش، تۇنىس، يەمەن قاتارلىق دۆلەتلەردىن كەلگەن سىياسىي پارتىيە ۋەكىللىرى بار ئىكەن. خەۋەرلەردە ئېيتىشىچە، ما شۇڭرۇي بۇ ۋەكىللەرگە شى جىنپىڭ باشچىلىقىدىكى خىتاي كومپارتىيىسى مەركىزىي كومىتېتىنىڭ شىنجاڭغا غەمخورلۇق قىلىشى بىلەن غايەت زور نەتىجىلەر قولغا كەلگەنلىكى، ئەمما ئامېرىكا قاتارلىق غەرب دۆلەتلىرىدىكى بىر قىسىم كۈچلەرنىڭ ئاق-قارىنى ئاستىن-ئۈستۈن قىلىپ، مىللەت، دىن، كىشىلىك ھوقۇق قاتارلىق ساھەلەردە يالغان ياۋىداق سۆزلەرنى تارقىتىپ، خىتاينىڭ تەرەققىياتىنى توسىماقچى بولۇۋاتقانلىقىنى بىلدۈرگەن. شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى بۇ ھەقتە بايانات ئېلان قىلىپ مۇنداق دېدى: خىتاينىڭ ئىسلام دۆلەتلىرىنى نىشانلاپ، ئۇيغۇر قىرغىنچىلىقىنى قانۇنلاشتۇرۇش تىرىشچانلىقى خەلقئارا جەمئىيەتنىڭ ۋىجدانىنى تەۋرىتىدىغان رېئاللىق سۈپىتىدە ئوتتۇرىغا چىقتى. خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلىش ۋە ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى قانۇنلاشتۇرۇشقا ئۇرۇنۇۋاتقان بولۇپ، قىلچە ئىككىلەنمەيلا ئىسلام دۆلەتلىرىنى يالغان ئۇچۇرلار بىلەن ئالداشقا ئۇرۇندى. لېكىن بۇ تىرىشچانلىق پاكىتنى يېپىش ياكى نەزەردىن ساقىت قىلىشقا يەتمەيدۇ. ما شۇڭرۇينىڭ بايانلىرى پەقەت خىتاينىڭ ئىچكى تەشۋىقات تىرىشچانلىقىنىلا ئەكس ئەتتۈرىدۇ. خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ رايوندىكى ئۇتۇقلىرى نامىدا يوشۇرۇنغان رېئاللىق ئەمەلىيەتتە ئۇيغۇر خەلقىنىڭ زۇلۇمغا ئۇچراۋاتقانلىقى ۋە مەدەنىيەت كىملىكىنى يوقىتىشقا ئۇرۇنغان رېئاللىقنى ئەكس ئەتتۈرىدۇ. 27-مارت كۈنى شۋېتسارىيەنىڭ زۇگ شتاتىدىكى ئىشتاتلىق ئوتتۇرا مەكتەپتە ئوقۇغۇچىلارغا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقنى چۆرىدىگەن ھالدا شەرقىي تۈركىستاننىڭ تارىخى، بۈگۈنى ۋە ھازىرقى ۋەزىيىتى تېمىسىدا دوكلات بېرىلدى. شۇنداقلا شىنجاڭ ساقچى ھۆججەتلىرى تېمىسىدىكى ئاخباراتلاردا خاتىرىلەنگەن نۇتۇقلارنىڭ سۈرەتلىرى كۆرگەزمە قىلىندى. بۇ پائالىيەتنى زۇگ شتاتلىق ئوتتۇرا مەكتەپ ۋە شۋېتسارىيە ئۇيغۇر جەمئىيىتى تەشكىللىگەن بولۇپ، پائالىيەت زۇگ شتاتىنىڭ ئەڭ چوڭ ئالىي ئوقۇتۇش يۇرتى بولغان شتاتلىق ئوتتۇرا مەكتەپتە ئۆتكۈزۈلگەن. تۈركىيەنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىسى ئىسمائىل ھاككى مۇسا خىتاينىڭ خەينەن ئارىلىدا ئۆتكۈزۈلگەن بوئاۋ ئاسىيا مۇنبىرىدە سۆز قىلىپ، تۈركىيە-خىتاي مۇناسىۋىتى، ئاسىيادىكى قايتا ئاسىيا تەشەببۇسى ۋە ئالاقىدار تۈرلەر ھەققىدە توختالدى. ئەپسۇسكى، ئۇ شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرى ۋە تۈرمىلەردە قامالغان مىليونلىغان ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان تۈرك خەلقلىرىگە قىلىنغان رەھىمسىزلىكنى تىلغا ئالمىدى. خىتايدىكى بوئاۋ ئاسىيا مۇنبىرىگە قاتناشقان قازاقىستان پىرېزىدېنتى قاسىم توقايېۋ ئۇيغۇر قىرغىنچىلىقىنى سادىر قىلغۇچى شى جىنپىڭنى ئۆز دۆلىتىدە كۈتۈۋېلىشنى ئۈمىد قىلىدىغانلىقىنى ئېيتتى. توقايېۋ خىتاي ھۆكۈمىتى ۋە بوئاۋ ئاسىيا مۇنبىرى كاتىبات باشقارمىسىغا مۇنبەرگە تەكلىپ قىلىنغانلىقى ۋە بۇ مۇنەۋۋەر ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن رەھمەت ئېيتتى. توقايېۋ يەنە خىتاي قىرغىنچىلىقىنىڭ باش جىنايەتچىسى شى جىنپىڭنى ئۆز دۆلىتىدە كۆرۈشنى سەۋرچانلىق بىلەن كۈتىدىغانلىقىنى ئېيتتى. خىتاي بىلەن ھىندىستان ھىمالايا تېغىدىكى تالاش-تارتىشتىكى چېگرا رايونلىرىدىكى زىددىيەتنى ھەل قىلىش ئۈچۈن يېڭى بىر نۆۋەتلىك سۆھبەت ئۆتكۈزدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى چېگرا ماجىرالارنى ھەل قىلىش ئۈچۈن ئېلىپ بېرىلىۋاتقان خىتاي-ھىندىستان چېگرا مەسىلىسى مەسلىھەت بېرىش ۋە ماسلاشتۇرۇش خىزمەت مېخانىزمىنىڭ 29-قېتىملىق يىغىنىنىڭ بېيجىڭدا ئۆتكۈزۈلگەنلىكىنى ئېلان قىلدى. يېڭى زېلاندىيە ھۆكۈمىتى دۆلەت پارلامېنتىغا 2021-يىلدىكى تور ھۇجۇمىنىڭ ئارقىسىدا خىتاي بىلەن مۇناسىۋەتلىك خاككېرلارنىڭ بارلىقىنى دوكلات قىلدى. دۆلەت مۇداپىئە مىنىستىرى جۇدىس كوللىنس باياناتىدا مىنىستىرلىكى تەرىپىدىن ئېلىپ بېرىلغان تەكشۈرۈشتە 2021-يىلى پارلامېنتنىڭ بەزى ئورۇنلىرىغا تور ھۇجۇمى ئېلىپ بېرىلغانلىقىنى ئەسكەرتتى. كوللىنس بۇ ھۇجۇملارنىڭ خىتاي دۆلىتى قوللىغان APT40 دەپ ئاتىلىدىغان خاككېر گۇرۇپپىسىنى ئاساس قىلغانلىقىنى بايان قىلدى.